سلامتنا تقبلوا كبرات تعزبتنا ناي الساعة زيناتات حيزة قريبا لهم كتالكم نعدمكو برسات خجمر مسمرات رسح فساس كتما اسمرا ناي متصرقاقن متصقان زعمام بسفا يقصلال لهم وهود ميلا مكل خال بالعات حملتن فرتاتن تقمقيمو ما كلت أنا أقول لجاد مع مدبات كتابة تسلاسل الله أمريكا قبل علوك كوبان فنزويلان حدش قداز لغا منقس بريطانيا كلمة ولوطن مكتاء سقوم تكوسد سوع تغامتات يغصل الله أبدو بأفريقيا هادن إنسازة قدان مكتاء صنع حلوان مكيات دخل تكنولوجي تأتاتيهم زرزرات زينانهم أب منقسقاس تشكركرتن سبن تقامات كفتر تصنحة صرقياتات كتما اسمرا ناي متصقانن قطران ناي ملباتن سراح أب كلتا قصاص تخفافل سراحاتي سلاسل اللهم مسمرات رسح فساسي ناي متصقانن متراقن أمامون قونو أب تقبالي يركب نزل سالة زلو سراحن بدوهتاتون بزملكات غازيت أنيا هابتون فرزقي زدالو تحستلو أرسي ماسمرهم كتغربلنا كتما اسمرا بأتوننو برك هنساتاتن ارتيليكون اور حملة كلتشن عصرت شوعتن اب علماو مزقبور الشتات يونيسكو مسفارا زذكريم نا اسمرا اتصبيقوم زفلطوان كيلاتات سنه هنسانقنا اسمرا اتوننو اب تحت بايتات زركب مسمرات رسح فساسن كالي تحت قرصتاتنون اتصب دنكي كرس مخانيوم زقلتم ازغونتات زقن كم اودي زلوم اب زغنيات زي دهسيسنا يولنا أب وان كرامات أب كبابيتات ماكل كتما ما يباشاولن عداقة حموسن علاقة فتر زنحة مسمرات رسح فساسي كتما أسمران ناي مصراقن مصقانن عمام بسفيحو يغطل لهم بزعباتي زي سلاسل زلو سرحن بدوهتاتن معكنا زينا حابريتا زهابة حلافي بروجكتات عدها اللو آتو صالح أحمدين أقدمو أب وان كرامات كاب آخريا 4 اسمران كبابي قزاخنشان بزورد وحيز أب كبابيتات أباشاولن شغن كخصة زنحة علاقة صعبيناتون نمفواس سرحة كمت جمرة انتقلنا قن تحت بايتاو مسمرات رسح فساسي بدبتن درق وحفن تعبيسو بمصنحو نعو مصراقن زتبلاشو كفالو متصقانن مسرتاو كوينو كم الترخبة قليتهم كنديتها لعلي كتما اسمران سرقياتها بتحتها لك أخمو كانالتها اللغة أبيت متربات قبل حقوق متيها قبل المجهوت قبل القزامان قبل الأخرياء زغولو تأكيبو بذي مسمر وطناي مسيمين مالي أي معرب كأب سمبل جيرو أنا قد الرخبة مالتي إذا ما ترى بذي بتحت خيط أجن كأنا يلعل سجين كا ترجم سلذين ورا بتحت متينا مسرانيو يتصبنايو ودفن رسحتن ثانية إذا رسحت أمونغو نخت عطون نظام تريواد لهم في ما يبلا مترون 4 تليفوني ركب 3 ناكلت متروس بزي كاب كبابي بارت بلت كساب كبابي عنا قدو عبزولو شوفونن زي شوفونن مسمر زكار زولو سرحات زاقيت كاب 1 كيلومترن 125 مترون مسمر 1,500 تعنت مكينة مالت أستات 27,000 متر كيوب دبت كمتالي أبريهم أتو صالح عسعبو أوشتتي كودن مترب أستات 3 متر قمتن أستات 350 متر نوحاتن زلو ودبت نملاي بزكاير زلو كبير عمام زاقيت 350 متر كمتتصرقون أبريهم أتو صالح موداتا بوسناسن مايبلان حرشاو نتفتى بهايلو زقبر مختار مسمر اتغندت انكي مملا دبتن علغلغن مخانو بمتكاس الناس عرى رزمتا درق وحافا مسمر رسح فساسناي من درباي تقباراتون اتخالت انكي كم زخونة اغنزيبهم كابزا بترسيان تريوا دولهم بزيزيف 100 متر خبزا وصل 225 متر أبقوا ليتتبنايز انهنا مسمعات مليئكا ناكلت متر براخد له حمد ملكان ديغا تغيرت انهنا مالتي ذي ديغا دي ندحريت 400 متر ذا أكل حمد دبتها واشتحيدو كابون ندحري سقع شلعو بهايل نجاليا مسمركا أبدنا كلتا متر أبقو
نيمترون 7 زخون ماين دبتن كالكالن أبو خفيل نيرو دائما زي الكافلين نتي تحت أرض نايتي تندينو سمينتو أنكاليتو كله أمكي هو درجة فابريكا ممكن أتغير مال كل ستراكشر بلاش وأمه أبتحت أبلعليو عبيت بالاصو تحت أرض غزاوتي دن نتا كتمانا نلعلي أطري وادولو رسينا تحت كتمانا نبلاشو نيرنا تحت ويت كتمانا عندنا عنا تفيباتنا دل الختم نزقول حمد نخنوت نيورحن كل تغنن وسيدلنا له مالتي مسمرات رصح فساسي أسمرة صريتان طعنا نبرتان محاس وسان مخانو زغلصه اب كفل ماي زوبا ماكل حلاف چنفر رصح فساسي جوميترا يوهانس مولو እዚ ሕጂ بصفحات ዝትግበር ዘሎ ዕማም ጽሬታን محاسن ቀጻልነቱን ንምርግጋጽን ዘዓለመ ምዃኑ ሓቢሮም بمجمرة استغمغمه 15000 ሜትር ኪብ ክጸንሕ ተባሂሉ ተገምጊሙ ነይሩ ብተስተኻይደ ኣፈናው መጽናዕቲ ማለት እዩ بدحريو مستسرح إنها تخيل خلقن أبز أوانزي عسرت حدا شيء دخون توحي في اللوم على دي كابزو كفت كان على خانكم ونهي عسرت شدش عسرت حامش شيء متر كيف دخون دبت وطي اللوم على دي زغبا بدرجة بخلطه وجنا حمد زمل تمايك أبا عزيز توسنا تبي بوتا إزغي نيرو حجكن بتن عبيت ماشينال تتعلم درجة نتأخذين له إحنا خانوش تنعت لنا والدي سرح كبيدي ما تصوت له جنا له تطقم خازير كازير كان حزب سلا زخدس بمورالنا نسرح لنا اتمترب ننوي عامتات قلحتاتنا في جوا مصنح زحبرو ايريناس توكستم نبرتي اذا حجي توسيدن صبق صغي من زل عمام نتزصنح صقم مسرتاو فتح زمن سلا زخونه ممحدارات نهزبي بمودابن كوميتيتات بمقامن معقابو غبا حلافنت كولعلو تمحصينام تنقناي زدبت زخونه بمخل كال زاكل امتيها نحتام له ما يبلا خمدي كيت ما يحيلو كم دي ركب بخشاتات حط عند ملاكا زعبس له دخل كلالو ناب جورجينوم كوسي يقولو قال اي نجر كاسل زيت تصرقه تقدسني اي تنابنيا تصريتك ادت عنايا نعنايا هاجري زبلي ابكم امثل حماق وتاتيو يسرح بجي هاجر يوم بحجي شتلو نفاس يبلون عفونيو كن هاجري زبلي اب كل يزاتو اب حوياتو اب تصفياتو እግዚአብሔር እንመጽናን ሀቦም ነዚህ ከምዝ ዝመሰለ እንዳር ኤናን ሕናኻ ክንተሓባበር ኣለና ዛንበር ንበይኖ ኣይብጽሖም ነዚ ናይ ኩሉን ዕማም እዩ ኣብቲ ከባቢ ዝተፈላልየ መጠን ዘለዎ ሕርሻዊ ንጥፈታት ዘሰላስሉ ሓረስቶት ብወገኖም እቲ ኣብቲ መስመር ዘካይድዎ ናይ ምግዳብ ተግባራት ጎድናዊ ሳዕቤናቱ ብዘይ ምግንዛብ ዝገብርዎ ዝነበሩ ውድድር ተጠቃምነት ረሳሕ ፈሳሲ ዘንቆሎም ምዃኑ ገሊፆም ከምዚ ዓይነት ሽግር ምጽእ ይብላን زيادة دمس زي العلي زنا قدس يسيف بز أسمر حفشون كم نديقهم بهالنبه نحنا بز حساي يخونا نيرو جين بمسرة حاجة تسوى الخل نيش شيء حساي ونيلا نحر كم زي أجر كقديب كيا تعقر تما يبلاون لا بخيدي حكاي زم يمانس أجام زكايدون يحرشات هدلون يتليان زقدو فلو يرتراوين كوينهم تنموتر كمان عبيت موترات هاتين سجع إسراء حيل فرس زلوانين أقدم بيلون نوي عمتات زغلغله ناي 30 سنتيمتر سنتايت زنبرو زارغ شامبقوتات بناي 60 سنتيمتر سنتايت ناي متكان فانيا تراتات بحدش ناي متكان مغفحن كمون حالفون الزخصات من بلشاو مفتش زخونن نعبيت مسمرات زراخبن صنادوق ناي موداد عمام ككايد مصنحو يفلات بزي كازي تبالاشيا من قصاص تشكركرتن سبن صقمات كفتر نصنح صرغياتات كتما اسمرا اب كلتا غصات زتخفافله ناي مصغانن ملبات قطرانن سرحات يسلاسلالهم اتكونتات امبار نزي زمسل نمفواس دما كبير سراح يعممالهم غون زغنا ممحدراو اكلات نقحات مسرات ام عقاب زتعمو سرحات بحلافنت كواسا غبيم مغنياتو تحصيب كان ابچقا خيكون أرسي مسمروم كاب كبابي باراديزو منستر حرشاب كلتشن عصر تغلطان استرائي هاب العلت مهرتي كومبيدر هاسيا كورز زصنحه توتا ابو صلاه استبهاله بالع نمكلخال وهود ميلا بمتئتاو كغبرو زصنحه صعري اتابع وصيت كم ترخبو ب 16 17 ميازيا اب كتما باصعب استخايده غمغام تحبيروم
ኣብቲ ካብ ዞባታት ጋሽ ባርካ አንሰባ ደቡብ ማእከልን ሰሜናዊ ቀይሕ ባሕርን ዝተዋፁ ኣባላት ሚኒስትሪ ሕርሻ ዝተሳተፈዎ ገምጋማዊ ኣኼባ ዝተመዝገበ ገስጋስን ዘጋጠመ ብድሆታትን ዝምልከት መብርሂታት በብዘቡ ቀሪቡን ዘተ ተኻይድሉን ኣብ ሚኒስትሪ ሕርሻ ሓላፊ ኣሃዱ ልምዓት ሕምልትን ፍረታትን ኣቶ ኤርሚያስ ኣስመላሽ ኣብ ዝሃቦ ሓበሬታ ሓረስቶት ዝሓሸ ምህርቲ ንኽሓፍሱ ቀጻሊ ጎስጓሳትን ስልጠናታትን ክካየድ ምጽንሑ ብምጥቃስ ከም መቐጸልታ ናይዚ ኣብ ግራውቶም ብግብራዊ ስራሕ ንኽስልጥኑ ብዝሰላሰል ዘሎ መደብ ዝሓሸ ኣፍልጦ ኣጥርዮም ከም ዘለዉ ገሊጹ ተሳተፍቲ ብወገኖም ንውፅኢት ናይቲ ኣብ ግራውቲ ዝውሃብ ስልጠና ንምዕዛብ ኣብ ሮብሮብያ ንዞባ ፎሮ ንዝካየድ ዘሎ ልምዓት ጀራዲንን ኩነታቱን ተዓዚቦምን ምስ ሓረስቶት ተመክሮ ተለዋዊጦምን ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሮብሮብያ ኣብ ዞባ ደቡብ ኩዶ ፈላሲ ዓዲ መንጎትን መጠራን ኣብ ዞባ ማእከል ጻዕዘጋ ኣብ ዞባ ዓንሰባ ድማ ዒላ በርዕድን መሓድሽን ውሁድ ሜላ ምክልኻል ባልዓት ዝተፈተነለን ዓድታት ኮይነን ነቲ መደብ ብልጫ ከም ትረኽቦ እዩ ዝግለጽ ማእከል ጥዕና ኮሌጅ ብደረጃ ንዞባ ኣድማዓይ መደባት ክታበት ተሰላሰል ከም ዘላ ተገልገልትን ሰብ ሞያ ጥዕናን ነይርና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ገሊጾም እታ ማእከል ጥዕና ኣብ ክንክን ኣደን ህፃንን ክንክን ቅድምን ድሕርን ሕርሲ ፍወሳት ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ከምኡውን ናይ ስነ ምግብን ካልእን ኣገልግሎታት ከም እትህብ ዝሓበሩ ውሃብ ትርኢቶ ብስርዑን ብደረጃ ሃገራዊ ዝውደብ ወፍርታት ክታበትን እትህቡ ኣገልግሎት ኣብ ምክልኻል ሕማማትን ምውሓዝ ጥዕና ቆልዑን ዓብዪ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ኣብርዮም ሳላ ዝካየድ ጎስጓሳት እውን ንቕሓት ተገልገልቲ ኣብ ምክልኻል ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ይብርኽ ከም ዘሎ ብተወሳኺ ሓቢሮም ነርስ ፍጹም ተኪኤ ብወገኑ ኣብቲ ንኡስ ዞባ 7 መደበራትን 2 ማእከላትን ጥዕና ከም ዘለዋ በዚ ድማ ህዝቢ ኣብ ከባቢኡ ዝተማለአ ኣገልግሎት ሕክምና ንኽረክብ ሓያል ጻዕሪ ከም ዝካየድ ብምጥቃስ ብምውሃድ ህዝብን ምምሕዳርን ኣብ ማእከል ጥዕና ጎሊድ ተጀሚሩ ዘሎ መጸበዪ ነፍሰ ጾራት ምስ ተዛዘመ ኣብ ምንካይ መጠነ ሞት ኣዴታትን ህፃናትን ልዑል ኣስተዋጽኦ ክህልዎ ምዃኑ ሓቢሩ ነርስ ፍጹም መወዳእታ ማእከል ጥዕና ኮሌጅ ዝውሃብ ዘሎ ሕክምናዊ ኣገልግሎት ዝያዳ ንምስፍሑ ናይ ኣምቡላንስ ኣገልግሎት ማይን ክፍሊ መጥባሕትን ቅጽረታት ክፍታሕ ክናድየሉ ኣዘኻኺሩ ኣብ ንኡስ ዞባ ከርከበት ብኣብያተ ጽሕፈት ሚኒስትሪ ጥዕና ፖሊስን ሃማመትን ዝተወደበ ካብ ምምሕዳር ከባቢታት ሂምቦል የካርዕ ሃማሽ ድባ ኣመላይትን ዓዲ ሰይድናን ንዝመፁ ተምሃሮ ኣብ ጥዕናን ሕግን ዝጸንሖም መቕሓትን ኣፍልጦን ክምባብ ምባል ዝሕግዞም ኣስተምህሮታት ተዋሂቡ ሓላፊ ቤት ጽሕፈት ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ነርስ ተስፋዝጊ ዮሃንስ ኣብ ዝሃቦ መብርሂ ተምሃሮ ጎኒ ጎኒ ኣካዳምያዊ ትምህርቶም ኣፍልጦም ኣብ ጥዕናዊ መዳይ ንምብራኽ ብምውሃድ ሚኒስትርታት ጥዕናን ትምህርትን ቀጻሊ ኣስተምህሮታትን ጎስጓሳትን ከም ዘካይድ ብምሕባር ተምሃሮ ነዚ ብዝግባእ ተገንዚቦም ተሳትፎኦም ኣብ ምክልኻል ሕማማትን ምውሓድ ጽሬት ኣከባብን ክዕዝዙ ኣዘኻኺሩ ኣዛዚ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ከርከበት ካፕቴን መብራህቱ የማነ ድማ ትርጉምን ዕላማን ሕጊ ከምኡውን ዕማማትን ተልእኾን ፖሊስ ብሰፊሕ ድሕሪ ምብራህ ፖሊስ ብዘይ ምትሕባር ሕብረተሰብ ኣድማዒ ዕማም ከሰላስል ስለ ዘይክእል ብፍላይ ተምሃሮ ካብ ገበን ነፃ ብምዃን ኣብ ምክልኻሉ ብንቕሓት ክነጥፉን ምትሕባሮም ምስ ፖሊስ ክዕዝዙን ጸዊዖም ሓላፊ ሃማመቲ ኣብቲ ንኡስ ዞባ መንእሰይ ሁመድ መሐመድ ዓሊ ብግድኡ መንእሰያት ተጠቀምቲ ዝፍጠረሎም ዕድላት ንክኾኑ ውዳቤታቶም ኣሕይሎም ክዋስኡ ብምልባው ኣብዚ ዓመት እዚ ተጀሚሩ ዘሎ ሞያዊ ስልጠናታት ብሰፊሑ ክቕጽል ምዃኑ ሓቢሩ ዝኸበርኩም ተዓዘብትና ዝቕጽል ዜናታት ሃገራት ወጻኢ ምሳና ጽንሑ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብ17 ሚያዝያ ብልዕሊ ኩባን ቬነዙዌላን ሓድሽ እገዳ ከም ዘጽደቐ ተገሊጹ ብመሰረት ሓበሬታ ኣማኻሪ ሃገራዊ ጸጥታ ኣሜሪካ ጆን ቦልተን እዚ ሓድሽ እገዳ ንወተሃደራውን ጸጥታውን ጽላታት ናይተን ሃገራት ዕላማ ዝገበረ እዩ ብዘይካዚ እቲ እገዳ ኣብተን ሃገራት ክመጽእ ንዝጸንሐ ናይ ወጻኢ ሸርፊ ብቐንዱ ድማ ዶላር ኣሜሪካ ንምዕጋት ዘጠቓልል ምዃኑ ተገሊጹሎም እቲ ስጉምቲ ንመንግስቲ ፕሬዚደንት ኒኮላስ ማዱሮን ደገፍቱን ንምድኻም ምዃኑ ሚኒስተር ቦልተን ኣፍሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቻይና እዚ ሓድሽ እገዳ ክለዓል ብ18 ሚያዝያ ኣብ ዘውፅኣቶ መግለጺ ጸዊዓ ኣሜሪካ ቀዲማ ንቁጠባ ቬነዙዌላ ዕላማ ዝገበረ ተደጋጋሚ እገዳታት ከም ዘጽደቐት ጸብጻባት ይጠቕሱ
መንግስት ብሪጣንያ ክሊማዊ ለውጥ ንምክታል ቅልጡፍ ስጉምቲ ክውሰድ ዝጽውዑ ሰልፈኛታት ኣብ ከተማ ለንደን ዝርከብ ህቡብ መስሕብ በጻሕትን ጻዕቂ ተሽከርከርቲ ዝረኣየሉ ቀንዲ መስመራትን ዓጽዮም ከም ዝርከቡ ተሓቢሩ ተሳተፍቲ ናይዚ ካብ 15 ሚያዝያ ዝጀመረ ሰላማዊ ሰልፊ ኣብ ህቡብ መስሕብ በጻሕትን ኣብ ከባቢ ማእከላይ ቤት ጽሕፈት ባይቶታ ሃገርን ቴንዳታት ብምትካልዮም ተቃውሞም ዘስምዑ ዘለዉ ሰልፈኛታት መንግስቲ ነቲ ተርእዮ ንምጉዳል ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ክእውጅን መጠን ናይቲ ናብ ኣየር ዝተፍእ በከልቲ ጋዛት ክሳብ 2025 ናብ ዜሮ ንምውራዱ ክጽዕርን ጸዊዖም ፖሊስ ንምብታኖም ሓያሎ ጻዕርታት ብምክያድ ልዕሊ 400 እኳ ተቐየዱ ቁጽሪ ሰልፈኛታት ግን እናዛየደ ይመጽእ ብምህላው ኣብ ልዕሊ መንግስቲ ሃገር ጸቕጢ ፈጢሩ ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ሓያሎ ካልኦት ሃገራት እውን ተመሳሳሊ ሰላማዊ ሰልፍታት ክካየድ መጽንሑ ዝፍለጥ እዩ ሰሜን ኮርያ ኣብ ሳልስተ እዚ ዘካየደቶ ዕውት ክትብል ዝገለጸቶ ፈተነ ብራዳር ዝምራሕ ታክቲካዊ ኣጽዋር ናይ ባሊስቲካዊ ኣጽዋር ፈተነ ከም ዘይነበረን ንኣሜሪካ ዘሻቕል ከም ዘይኮነን ግዝያዊ ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ፓትሪክ ሻንሃን ብ18 ሚያዝያ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩ ነቲ ፈተነ ዝተፈላለየ መልክዕን ትርጉምን እናሃብካ ከተጋውሖ ከም ዝከኣል ዝገለጸ ሚስተር ሻንሃን እቲ ዘገድስ ግን ባሊስቲካዊ ሚሳይል ዘይምንባሩ እዩ ክብል ኣነጺሩ ወግዓዊት መደበር ቴሌቪዥን ሰሜን ኮርያ ብ17 ሚያዝያ ኣብ ዘወጋዊ ሓቶ ዜናዊ ጸብጻብ እቲ ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ብኣካል ዝተዓዘቦ ፈተነ ካብ ምድሪ ባሕርን ኣየርን ክትኮስ ዝኽእል ኮይኑ ዕላምኡ ብልክዕ ከም ዝወቂዓ ገሊጻ እቲ ፈተነ ብዛዕባ ጉዳይ ሓውሲ ደሴት ኮርያ ኣብ መንጎ ፕሬዚደንት ትራምፕን ፕሬዚደንት ኪምን ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ዝተኻየደ ካልኣይ ርክብ ብዘይፍረ ድሕሪ ምብታኑ ዝተኻየደ ናይ ፈለማ ፈተነ ምዃኑ ይሕበር ኣሜሪካን ሰሜን ኮርያን ነዋርሕ ኣብ ዘካየደኦ ርክብ መራሕትን ላዕለዎት ዲፕሎማስኛታትን ሰሜን ኮርያ ዘለዋ ኒኮላስያዊ መደባት ከተቋርጽ ኣምሳያኡ ድማ ኣብ ልዕሊኣ ተነቢሩ ዘሎ ተሪር እገዳታት ክልዓል ኣብ ዝብል ነጥቢ ክረዳድኣ ከም ዘይከኣላ ይፍለጥ ب17 ሚያዝያ በፖርቱጋላዊት ደሴት ማዴራ በጻሕቲ ሃገር ዝጸዓነት ኣውቶቡስ ብምግምጣላ ዝበዝሑ ጀርመናውያን ዝኾኑ ብውሕዱ 29 ሰባት ሞይቶም በቲ ሓደጋ ሁስያ ዝርከብዎም 27 ሰባት ቆሲሎም ብምህላዎም ቁጽሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ጥዕና ፖርቱጋል ኣሚቶም እታ ኣውቶቡስ ብ55 ሰባት ጺዕናን ከለያ ነቲ ዛጊት ጠንቁ ዘይተነጸረ ሓደጋ ከም ተቓልዐት ዝግለጽ ዘሎ ይኹን እምበር ጠንቂ እቲ ሓደጋ ናይ ልጓም ጸገም ማለት ፍሬኖ ምንባሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣሚቶም ብካል ወገን ብ18 ሚያዝያ ኣብ ዞባ ቡሉቺስታን ናይ ፓኪስታን ተጓዓዝቲ ሳፊራ ኣብ ልዕሊ ዝነበረት ኣውቶቡስ ብዝተኻየደ መጥቃዕቲ ፎኪስ ብረት ብውሕዱ 14 ሰባት ሞይቶም ንናጽነት ናይቲ ኣውራጃ ከም ዝቃለሱ ዝሓበሩ ዕጡቓት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ከም ዝወሰዱ ዝቃላሕ ዘሎ ነቲ ፍጻሜ ዝኾነነ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ዕምራን ኻን ኣብ ልዕሊ እቶም ዕጡቓት ኣድላይ ዝበሎ ስጉምቲ ክውሰድ ኣዚዙሎም ب18 ሚያዝያ ኣብ ደሴት ታይዋን 6.7 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ በዚ ኣብ ከባቢ ወደባዊት ከተማ ህዋሌን ዘጋጠመ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለ ኣብ ትሕቲ ቅርጺ ብሓፈሻ መንበሪ ኣባይቲ ድማ ብፍላይ ዕንወት ከም ዘስዓበ ግና ተገሊጹ ብርክት ዝበሉ ድሕሪ ምንቅጥቃጥ ከም ተኸስቱ ዝገለጹ ሰብ መዝታ ደሴት ኣሽሓት ሰባት ከም ተመዛበሉ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ተወሳኺ ምንቅጥቃጥ ከጋጥም ከም ዝኽእል ዝኣመቱ ክኢላታት ስነ ምድሪ ህዝቢ ውሑስ ኣብ ዝበሃል ከባቢታት ክግዕዙ ኣተሓሳሲቦም ኣብ ደሴት ታይዋን ኣብ 2016 ብዘጋጠመ ምንቅጥቃጥ ልዕሊ 100 ኣብ 1999 ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ድማ ልዕሊ 2000 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይረዱ መንግስት ደቡብ አፍሪካ እናዛያደን ዝመጽእ ሃድን እንስሳ ዘገዳም ብሓፈሻ ሃድን ሓርሽ ድማ ብፍላይ ንምክታብ ዝወሰዶ ተበግሶ ኣብ መካነ እንስሳታትን ሃገራዊ ሕዛትን ጽኑዕ ሓለዋ ንምክያዝ ዝሕግዝ ቴክኖሎጂ ክተከል ከም ዝጀምር ሓቢሩ ኣብ ደቡብ አፍሪካ ብዘይሕጋዊ ኣገባብ ዝተሃድኑ ሓርሽ ካብ 2007 ክሳብ 2015 ብልዕሊ 9000 ሚታዊት ከም ዝዛየደ ዝገለጹ ሰብ መዝቲ ሃገር ኣብ ውሽጢ ሓደ ዓመት ጥራይ ልዕሊ 1200 ሓርሽ ከም ተቐትሉ ኣረድዮም ነዚ ንምክታእ ካብ ዝወሰዱ ዘለዉ ስጉምታት ድማ ኣብ ሕዛእቲ እንስሳ ዘገዳም ዝተዋሃደ ዘመናዊ ዲጂታላዊ መከታተሊ ቴክኖሎጂ ምትካል ምዃኑ እቶም ክኢላታት ገሊጾም
التكنولوجي ناي دمصي مصناصني مسارحيتات حبون اب اوان صلام سرحن كاميراتات ديجيتالاوي مكتاتات هلاو انساتات زغدامن كالن يتقالل اب هاغارات اسيا اب بهلاو فوسا زوعل قرنا حرشن سن حرمازن لعل طلب سلازلو اب لعلتهم انساتات حدغا مصنات كيغاطم زسق كوينو مصنحو يحبر هاغرات اسيا بحفشا قند عداغا اكلات انساتات زغدام مخانا تقل تشاينا دما بفلاي نمقوصار ترير سغم كتوسد كاب محبرسب عالم بتدغاغامي صاويتي قربلا مهلاوي يغلص كبرات تختاتلتنا ناي ساعه زيناتات ابزازي ملخم صرف مرباتنا نحدقكم سلام سلام زي خبركم تعزبتين لو معرب استدلالو على زينا سبورت انهم هاجراوي فدريشن كعسو اغري ايرترا بمخنيات مبل 28 عامت بعل ناصنت ايرترا اب مونغو شدوشين زوباتات هاجرنا ناي تحت 17 عامت هاجراوي ناي كعسو اغري ودر كايديوم ابزي كاب 21 كسب 28 ميازيا زكايد صوتاتات سوتافي شدوشين زوباتات ترغاغيصو خمزلو كابت فدريشن زرخبني حبريتا يردم ازي صباح سنبت زجمر قطمات اب ستاديوم اسمرا كايد مخانو لعلت ورادارنت زوباتات دما كرايو تثبيت كم زغبر تفليطلهم اب ايفوري كوست كتما ابيجان اب زكايد زلو شامبيون اتلتيكس افريقيا تحتي 10 عامت تساتف زلا هاغراويت كانتا اتلتيكس ايرترا بخلتي صوتا زتبابع وصيت امزغيبام بعسرت شدوش ميازيا بستخيلنا 3000 متر ودر اتليت راهيل دانييل رابعي ترتاح تحزن كلا بعسرت متر اتريت برخت يمان بتمحاسالي رابعي ترتاحيزو ودر فصيمم اتليت راهيل دانييل ابتو ودر كلت غزي كوا مودقتي انتغاطما تسيا ودر بمقصال زرايتوني حكاب تعزبتي مورال تلقيسولام ابتمحاسالي علتا بستخيلني 1500 متر ودر نايلك انستيو تحتي 18 عامت زتساتفت فيوري غبريوت شارشيتي كتكون كلام اتليت بينيام هبتغنا ابني 400 متر ناب زغص زريا خلفاي كالن بعسر ميازيا امنا 2000 متر تورادر اتليت ابي ليمان رابعين اب 1500 متر نايدك انستيو دما سمهار تخسته تاش عيتر تحيزم مرهاو قدوس مس كلبو استانا بمخان ز ساتفو زلو زور تركي تمالي بناي سالساي مدرك ودر قصيلهم ابزو ودر زي تقلالمتي 122.6 كيلومتر شفينهم دارغا كلهم دما بحبره فصامه بصيحم ابتستخيد قطبتا ودر فابيو جاكوبسون ناي كلب كيك ستيب عود كون كلو نعو تختيلهم دما سام بنت ناي بورا هانكشورن ماركا فانديش ناي دايمنشن داتان كالاين سالزا انتر تحيزهم مرهاو دما زونه غزي كي كسرا مبل 35 ترتات سريعهم بدمر ناي 3 مدرخات مرح زلو سام بنتيو سام بنت ب 11 ساعات 4 دقائق 8 خليتين اب قرمي زركب زلو كون كلو مرهاو قلت دما حنت درجه محيشو ناب 10 ترتا ديبلهم اب نايلو مودر تقرالمتي 194.3 كيلومتر كشفون يوم نايلو مدرخ اب عقبه التزازن بمخنا اب درجه ناي تقرالمتي لوطي كتمص تثبيت يغبر اب نوسان زوباتات كركبتن اقردتن اب منغو تمهارو استفلالي ودرات سبورت تخايدوم ابتي ابنو زبا كركبت تمهارو من محدار كبابي هيمبولي كار همش دبام عملايتن عد سيدنا كساتفن كلو اب كعسو غرن اتلتيكس توراديروم اب كعسو غري مباتا هيمبولي كارعن عملايتن نوانጫ ተጻዊተን هيمبولي كار ድማ ሓደ ባር ምዕዋት ጎብለል ኮይና ኣብ ናይ ማእከላይ ደረጃ ግጥማት كعسو غري ጋንታ عملايት ንሓምሽ ድባበሊጻ ተሸላሚት ዋንጫ ኮይና ዕውታት ናይ كعسو غርን ናይ አትሌቲክስን ዝኮኑ ተምሃሮን ጋንታታትን ድማ ሽልማቶም ካቢላ ማሕዳርን ዘባ ከርከበት አቶ አብደልከሪም እድሪስን ካልኦት ናይ ክብረ ዕዱማትን ተቀቢሎም እዚ ከምዚልን ከሎ ኣብ አቁርደት ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ውድድራት ኣብ ቤት ትምህርቲ ጉርጉሕ መንሱራ ካላይ ደረጃ ቤት ትምህርቲ ኢዳብ ላዕላይ ጋሽ ካላይ ደረጃ ቤት ትምህርቲ ሻምብቆን ካላይ ደረጃ ቤት ትምህርቲ አቁርደትን ተሳተፍቲ ኮይነን ኣብ ግጥማት كعسو غር ነዚ ክላስተር ወኪልን ኣባርንቱ ኣብ ዝካየድ ዘባ ውድድር መን ተሳተፍ ዝዕላም ውድድር كايدا زبقع اوردتن ايلابنين ايلاب دما حدا باد معوات صبل ليلا اب كعسو مرببون ايدابيا تشلاميت كوينا اب كعسو سكيت تنكالوت غانتا تورادرتي سلازي قربا اوردت نابتي زوا ودر سغيرام كرات عزبتي علتاو زينا سبورت اب تفصيمولهم